تژن ءُ بچکند، لالچ۔ من 500 کلدار ءَ گٹ اتاں۔ منا یک کتابے زورگی ءَ، ہمے واستا من باز پریشان اتاں کہ چہ کجا 500 کلدار بیاراں۔ پہلا ءِ 20 تاریخ ءَ لوگ ءِ ہم زر ہلاس اتاں۔ من پیرک ءَ گوشت، گڑا آئی ءَ منا گوشت کہ انی صبر کن، پہلا ءَ ترا پیسہ ءَ دیاں، وتی کتاب ءَ بزیر۔ بلے من صبر ءِ وڑا نہ اتاں۔ من گوشت کہ الم منا مرچی نہ باندا کتاب گرگی انت۔ من ہمے ہیال ءَ گار اتاں کہ منی سنگتے ءَ پون کت کہ مرچی شپ تیار بی، محفلیں، ترا گانا ءَ جنگی انت۔ من ہئو کت ءُ پون بند کت۔ یک برے پریشان بوتاں کہ دگہ مصیبتے بی، پدا پکر جت کہ اناں، اے پہ منا موقع یے، اگاں من وت زر ءَ گٹاں، اگاں من گانا بجناں ءُ مردماں وش بباں، گڑا منا چیزے رسی۔ اگاں منا 100 کلدار برسی، ہراب نہ انت۔ من لوگ ءَ نشتگ ءُ پکر ءَ اتاں کہ پدا سنگت ءِ پون ات۔ انچو موبائل ءَ ٹلنگگ جت، من پون گپت، بزاں کہ ٹون پورا بیگ ءَ نہ اشت۔ گڑا آئی ءَ منا گوشت کہ تو پکا کائے؟ من دمان ءَ پسو دات کہ ہئو جان، بلے من پیادگ آں، تو چو کن منی رند ءَ بیا۔ آئی ءَ منا پدا گوشت کہ شر کن ئے، بیا ادا گانا ءَ دو گانا بجن، ترا 500 ءُ 1000 کلدار رسی، شر نہ انت؟ من گوشت کہ ناڑے، من پہ زر ءَ گانا نہ جناں، من پہ مردماں گانا جناں۔ تو منا پون کتا، بس تئی ہمے منی واسطہ عزت ءِ گپے۔ من تئی دوستی ءَ مپت ءَ ہم گانا جت کناں۔ منی دل ءِ گپ اے نہ اتاں، پرچا کہ منا دیر ءَ من زر ءَ گٹ اتاں۔ من وش اتاں کہ منا زر ءَ بدیاں۔ بلے من یک وسریں ڈائیلاکے آئی کرا جت، بلے من نزانت کہ ہمے ڈائیلاک منی سرا بلا ءُ بد بیت۔ شپ ءِ 8 بج ءَ من وتی کمرہ ءَ وپتگ ءُ کتابے وانگ ءَ اتاں کہ کسے ءَ گیٹ ٹک ات۔ من ڈن ءَ چہ وتی کستریں برات گوشت، کستریں برات ءَ گوشت کہ برو گیٹ ءَ بچار کئے انت۔ گڑا آئی ءَ گوں تو وشیں توار ءَ گوں من ءَ پسو دات کہ من انی بزی آں ءُ وتی کاماں کنگ ءَ آں ءُ سائنسداناں گوشتگ کہ یک کارے پورا بکن، نی دومی کار ءَ بکن۔ من ءَ اگاں تئی مردم اوشتی، من باندا بلکیں رواں چارگ ءَ۔ گڑا من گوشت کہ تو ماپی کن، تو وتی کار ءَ پورا کن، من وت رواں۔ من گڑا گیٹ دپ ءَ اتک شتاں، داں سنگت ءَ منی، من گیٹ پچ کت، من سلام دات ءُ جوڑی ڈڈی کت ءُ لوگ ءَ آورت۔ ما نشتیں، آ ما آپ دات، چاہ دات۔ پدا آئی ءَ منا گوشت کہ جلدی وتا تیار کن، سیر ءَ رویں، مرچی شام ہمودا بی۔ من جان ششت ءُ شوکیں سبزیں جوڑی ءِ گد پر کت، سر رست، چم سرمگ کتاں۔ پدا گوں سنگت ءَ ما در کپتیں۔ ما 15 منٹ ءِ تہا سور ءَ سر بیتیں۔ ہر نیمگ ءَ شور ءُ شار ءَ۔ کمپان ءِ تہ ءِ درستیں لوگانی دیوال ءِ سرا ہم رنگیں لینٹک چمک جنگ ءَ اتاں کہ گوادری زبان ءَ اشی ءَ مرچک گوشاں۔ من اینگو آنگو چاران اتاں ءُ ہمے سنگت ءِ رند ءَ کپتگ اتاں کہ گار مہ بی۔ من شام نہ کت ءُ پدا منا ادا بازیں پجاروکے اوں نیست ءُ منا پدا سیرانی سرا نگن ءِ پچ گرگ ہم لج کن۔ ما تران تران ءَ دیوان ءَ شتیں ءُ دیوان ءِ کنڈی ءَ وتا جاگہ دات پہ ہمے امیت ءَ کہ مارا بھی پلیٹے بٹ رسیت گوں۔ من سک شدیگ اتاں ءُ دیوان ءَ گپ ءَ من ہدا ہدا کت کہ جلدی شام ءَ بیاراں، اگاں نہ منا شد کشی۔ 2 منٹ ءَ رند شام آورت ئے۔ گوشتی بٹ ءُ نارشت وش اتاں، بلے مئے دوئینانی پلیٹانی یک گوشتے مان ءَ۔ اے منی سنگت ءَ چو مارے گپ پلک ات ءُ باکارگے جتی۔ من ہشکا نشتاں ءُ آئی دپ چارے۔ منی دل ءَ ات کہ بٹاں کلونڈاں۔ بیت کن بٹانی چیرا یک گوشت پلے در بئے، بلے من سر چست کت ءُ اینگو آنگو چارے کہ منا کس گندگا نہ انت۔ پدا من چارے تہ دیوان ءِ آ دیما یک مردے منا روک روکا چارگ انت۔ بیت کن آ ہم وتی دلا گوشگ انت کہ اے بچکا کارے دل انت، بلے من چارانے بچا وتی کارا نہ کن۔ گڑا من وتی ارادہ بدل کت ءُ ہشکیں بٹ وارتاں۔ شام ءَ رند ما کمو ترتیں، پدا منی دگہ دو سے سنگت اتک، ما شتیں تیاب ءَ، ادا اودا۔ دانکہ 11 بج بیت، محفل ءِ مائیک ءَ توار کت۔ انچو اشکت کہ کسے مائیک ءِ تہا گوشگا انت، ہلو، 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 مائیک چیک۔ ما جلدی وتارا محفل جاہ ءَ سر کت کہ منی نمبر مرو۔ منی سنگت ءَ گلکار ءَ گوشت، گڑا آئی ءَ گوشت، شریں توری بجن گانا ءَ۔ اے شپ ءَ باز گرم ءَ من سک ہید اتاں۔ گوں ہیداں اسٹیج ءَ سر کپتاں ءُ مائیک دستا کت ءُ یک سربندے من گوشت۔ پدا من گانا جنگ بندات کت۔ گانا تنویر نذر ءِ گانا ءَ۔ من باز جہد کت کہ وش ءَ چہ وشتر بجنانے۔ درست من ءَ چارگا اتاں۔ یک نیمگے ءَ گونڈو اوشتاتگ نشتگ اتاں ءُ دومی نیمگا 50 ءَ چہ گیش جنیں آدم ءُ جنک نشتگ اتاں۔ من دالی دلی کنگا اتاں۔ من دنیگتا گانا ءِ یک کڑی اوں نہ گوشتگ ءَ کہ پشت ءَ چہ یک جنینے پاد اتک ءُ دیم پہ اسٹیج ءَ آیگا لگت۔ من یک برے تچگی بیتاں کہ بیت کن منی گانا ءِ تہا انچیں لبزے مان ءَ کہ شہ وش نہ بوت ءُ اے منی جنگ ءَ پیداک انت۔ پدا من ہیال ات کہ چون ہم بی کہ پرمائشے دا، گڑا من زور گانا دیما برت کہ آ بے بلے وتی کئے وتی گپا کن۔ گڑا آتک و سر بیت، انچو سما بیت کہ آئی دست بند ءَ۔ و آئی ءَ وتی ہمے بندیں دست زرت، منی دیم کیسگ ءِ تہا چیزے مان کت و آ شو۔ من پدا وتی گانا گپت۔ گڑا منی دل ءَ ہیال ات کہ کیسگ ءَ بچاراں، ایشی سنگے مان نہ کتہ نا۔ گڑا من کیسگ ءِ تہا چم کپتاں کہ گوش زاناں 500 یے منی کیسگ ءِ تہا چو ڈورا کارٹون پیما سٹک جنگا یا۔ منی مسئلہ حل بیت۔ گڑا من وتی دل ءَ ہیال کت، من گل بیتاں، وتی دل ءَ ہیال کت کہ دننگا من اولی گانا ءِ کڑی نہ گوشتہ، منی مسئلہ حل بیت و منی کتاب ءِ زر در اتکاں۔ اگاں من انگہ وشتر بکنانی، بجنانی، درست یک یکا 500 کلدار منی کیسگا بدیاں، گڑا من راتوں رات سیر باں۔ یک کتابے چی، من سجہیں چاکر کتابجاہ ءَ بہا زیراں۔ من گڑا گٹ گیشتر زور دات و ہمے لالچا کہ دگرے بئیت منی سرا، منی کیسگا زر مان بکن۔ منی سنگت یک یکا منی سرا ڈیلا دئیگا اتاں و اے زراں اسٹیج ءَ چہ جہل گونڈو سرمچک اتاں و چنگا اتاں۔ دو گانا جنگا رند منی گٹ شو، بلے کسا اوں کلاما نہ جت کہ بئے منا زر کیسگا بدا۔ نی من گانا جت نہ کو، من پاد اتکاں، منی گٹ ہم شتگا۔ گٹ منی انچو لاگر ءَ کہ یک جنکی گٹ پونا لاگر بی۔ من شمارا مثالے دیاں کہ منی گٹ چنچو لاگر ءَ۔ اگاں کسی گیٹ ءَ ڈن بوشتیت و بوشتاتیں جستی بکتیں کہ پیرک ہمدے ادا نہ، گڑا من گوشتگا کہ ادا نہ، یعنی بازار ءَ شتگ، گڑا گیٹ ءَ ڈن مردم سرپد بوتگا کہ 13 سالی جنکی آواز ایں۔ منی گٹ انچو لاگر ءَ۔ من چہ اسٹیج ءَ پاد اتکاں و لینٹ دیم ءَ شتاں، پرچا کہ اسٹیج کر لینٹ کمو ڈیم ءَ و منی چماں میم نہ کو۔ من بلے گل اتاں کہ منی کتاب زر در اتکگاں۔ من باز ناز و نکرہ ءِ گوما کیسگ نیما دست برت و زر کشے۔ من وہدے زر دیست گڑا من حیران بیتاں۔ بزاں کہ زر 500 یے نہ ءَ، بزاں 50 یے ءَ۔ بزاں منی چماں منا رد داتگ ءَ۔ من وتارا کشتہ و زر 50 یے۔ منا وتی سرا کندگ ہم آتک و زار ہم، بلے نی چی کنے؟ پائدہ نیست۔ اصل ءَ من وتی چشمہ نہ آورتگ ءَ، گوں منی مستریں غلطی ہمیش ءَ۔ من چہ سور ءِ کمپان ءَ ڈن در اتکاں، داں حاصل و دگہ یک ولایت والے ولایت بہا کنگایاں و ڈن ءَ ولایت ولایت گوشگایاں، ول ولکایاں۔ و منی ماسی ءِ چک ہمیشانی کرا نشتگ و پریشان ایں۔ وہدے آئی ءَ منا دیست گڑا توار کتی کہ لالا عرفان۔ من حیران بیتاں کہ اشیا منا بل لالا نہ گوشتہ، مرچی چون؟ من زاناں کارے ہستی۔ من شتانی نزیکا گڑا گوشتی کہ ترا زر گوں من بدے۔ من دست کیسگا برت و من 50 دات و من گوشت کہ 20 کلدار بزی، آدگراں بیار کہ من وا کنگلایاں۔ من روگاں گوں سنگتاں بیٹکا، ہمودا زراں منیگاں بیار۔ ما گوں سنگت منی اتکاں، ما گوں سنگتاں شتاں بیٹکا۔ گھنٹہ ای ءَ چہ پد ما بیٹکا چہ ڈن در اتکیں۔ من دیست کہ ماسی چک انگا ہمودا نشتہ۔ گڑا من کرے شتاں گوشت کہ بچہ تو منی 30 کلدار نیاورتاں۔ گڑا آئی ءَ گوشت کہ اے 50 منا تو داتا۔ من گو او گڑا چی؟ من گوشتہ بلکہ منا پتا داتا، من تئی دئیگا بے حالاں۔ ما اے 50 زرت گوں وتی سنگتاں یک ولایت نائٹ پکنکے کو۔ من گو شر ایں، اے 50 ترا مبارک با۔ 1 بجا من وتی ہما سنگت درگیتک و آئی ءَ منا وتی لوگا آؤ۔ ما اتکیں داں لوگ دا گیٹ بند ءَ و ٹکگ ہم مناسب نہ، ہمے واسطہ من گیٹ ءَ چہ برز ءَ دور کت و اتکاں لوگ ءَ وپتاں۔ منا اے محفل ءَ چیزے